استقلالیت رکن بنیادی آزادی انسان و جوهر اساسی زندگی در تمام دور و زمانها جزء ترکیبی هستی و هویت ملت می باشد. با شرافت استقلالیت کامل وطن و صلح و وحدت کشور ما مرحله به مرحله آباد و زیبا گشته دستاوردهای بی‌نظیر را نائل می گردد. عین حال همکارمان معروف نظری با ما در تماس هستند و عاید به دستاوردهای زمان صاحب استقلالی در ناحیه 5 معلومات می دهند. سلام معروف، با استقبال جشن 35 سالگی استقلالیت دولتی در این ناحیه دوردست ولایت امروزها کارهای آبادانی و سازندگی چگونه جریان دارد؟ تشکر همکاران. استقلالیت دولتی دستاورد بزرگ در تاریخ دولتداری تاجیکان میباشد. بخشیده به جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در همه شهر و ناحیه‌های ولایت ختلان کارهای آبادانی و سازندگی جریان دارد. در ناحیه 5 ولایت ختلان نیز با جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان یک قطار انشاءات‌ها به نقشه گرفته شدند. تماشابینان عزیز، عین حال صحبت داریم با معاون رئیس ناحیه 5 خواجه‌زاده ایدیبک. سلام. رشد اینفراستراکتور محل و کارهای بنیادی در ناحیه چگونه جریان دارد؟ در دایره نقشه چهاربینی 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان مقامات اجرایی حکومت دولتی ناحیه 5 232 انشاءات به نقشه گرفته شده است که تا امروز 131 انشاءات خواجگی خلق به اتمام رسیده است. از جمله در جماعت شهرک و دهات ناحیه یک قطار انشاءات ساحه معارف، تندرستی، ورزشی و خود جماعت شهرک 5 انشاءات خدمت رسانی، معیشی از جمله بناهای بلندنشانه با استفاده داده شده است و در سال 2025 باشد 57 عدد انشاءات دیگر به نقشه گرفته شده است که تا آخر سال 2025 پورا به استفاده داده می شوند. اینچنین در جماعت دهات آزادگان در دهه اسپرز از طرف ساکنان محل اقدام گرفتند یک جا با هم مردم ساکن جماعت که راهی که خراب گشته بود سالهای طولانی امروز پورا از طرف همون ساکنان محل ساختمان همون رو پورا ادامه دارد و روزهای نزدیک به استفاده داده می شود. اینچنین در خود همون دهه باشد از جانب ساکنان محل یک تالار ورزشی بر هوا به استفاده داده شده است که مبلغ استفاده اون 1,700,000 سومانی را در بر میگیرد. اینچنین از جانب صاحبکاران دیگری محلی و ساکنان ناحیه باشد یک قطار انشاءات‌های گوناگون ساحه تندرستی از جمله در 5 جماعت دهات 6 عدد بنگاه‌های طبی ساخته به استفاده داده شده است. اینچنین از جانب صاحبکار محلی دیگر بنای بلند آشیانه‌ای که امروز در قوت ما جایگیر است به استفاده داده شده است و همزمان از جانب بعضی ساکنان و صاحبکاران فرمای مرغپروری به استفاده داده شده است که این برای 40 جای کاری مساعدت می‌نماید. اینچنین از جانب صاحبکاران دیگر محلی و ساکنان همین ناحیه باشد یک زمره کارخانه‌های استحصالی و صنعتی در عرفه انجام‌یابی قرار دارد که ساختمان آنها تا امروز دوام دارد و در همین آخر سال 2025 به استفاده داده می‌شوند که این هم با دستگیری به واسطه جناب عالی بود که در جماعت دهات میور 3 هکتار زمین برای کارخانه‌های صنعتی جدا گردیده بود که امروز از جانب همین صاحبکارا علاقه 4 کارخانه صنعتی مورد بهره برداری قرار دارند و یک کارخانه پخت تازه‌کنی باشد اونم تا آخر سال 2025 خدا خواهد به استفاده داده می شود. از طرف حکومت جمهوری تاجیکستان دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان برای بنیاد راه‌های محلی از جمله جماعت شهرک 5 3 کیلومتر راه‌ها منفرش گردیده و از جانب ساکنان محل باشد در جماعت‌های دهات باشد منفرش کنی و سنگفرش کنی ادامه دارد تا آخر سال 2025 باشد زیاده از 6 کیلومتر راه از جانب ساکنان ناحیه و نقشه گرفته شده است که اینم به انجام میرسد. تشکر. ساحه معارف یکی از ساحه‌های افضلیت‌ناک در سیاست حکومت جمهوری تاجیکستان به حساب می‌رود. عاید به ساختمان مؤسسه‌های تعلیمی و صنفخانه‌های ایلاوگی در حدود ناحیه چه تدبیرها اندیشیده می‌شود؟ امروز ساحه معارف یکی از ساحه‌های کلیدی جامعه به شمار می‌رود. امروز در ناحیه از جانب ساکنان کمیته‌های پدر و مادر و صاحبکاران 60 عدد صنفخانه‌های ایلاوگی برای 850 تا 900 نفر خواننده مورد استفاده بری قرار داده شد. اینچنین
дар доираи лоиҳаи таҳкими устувори иҷтимоии тоҷикистон бошад. 30 адад симхонаҳои иловагӣ дар назди муассисаҳои таълимӣ мавриди истифодабарӣ ё ки мавриди баҳрабардорӣ қарор дода мешаванд. дар ҷамоати деҳоти Кабуд Сайфиддинов бошад 3 муассисаи таълимӣ барои 850 хонанда, аз ҷумла муассисаи таълимии рақами 9 барои 640 хонанда ва муассисаи таълимии рақами 41 ва 45 бошад. аз 200 то 250 нафар аллакай сохтмонашон ба анҷом расидааст, мавриди истифодабарӣ қарор дода мешаванд. дар оянда чӣ нақшаҳо доред оид ба истиқболи ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон? албатта мақомоти иҷроии ҳокимияти давлатии ноҳия тибқи ҳамон нақша чорабиниҳое ки то ба анҷом расидани ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон он иншоотҳои гуногуни хоҷагии халқе ки ба нақша гирифтааст пурра итминон дорем ки ба анҷом мерасад ва ҷашни 35-солагии ҷашни истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистонро бо як шукӯҳу шаомати хоса ҷашн мегирем. Ташаккур. воқеан ҳам тамошобинони азиз, имрӯз ноҳияи 5 дар рушди бунёди инфраструктураи маҳал симои худро куллан дигар кардааст. бинандаи азиз, айни ҳол мо суҳбате доштем бо муовини раиси ноҳияи 5 Хоҷазода Идибек.